بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبہ ءِ جنگلات ءُ جنگلی جانورانی پہریزگ ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ فاریسٹ ڈیپارٹمنٹ ءِ واکدارانی نیمگ ءَ جنگلات ءُ جنگلی دلوتانی پہریزگ ءِ واستہ گامگیج زورگ ءِ بابت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ کڈنی داتگ، جنگلی جانور گوں بے دردی ءَ شکار کنگ بوگ ءَ انت، ایشی ءِ گرودار کنگ بہ بیت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءِ جاہمنندانی واستہ صافیں ورگی آپ ءِ واستہ باز جاہاں تالاب ءُ پمپنگ مشین موجود انت، بلے محکمہ پی ایچ ای ءِ نااہلی ءِ سبب ءَ مہلوک صافیں ورگی آپ ءَ چہ زبہر انت۔ بازیں جاہاں واٹر سپلائی ءِ لائن ہم پرشت پروش انت ءُ آپ زوال بوگ ءَ انت۔ آل بلوچستان یوسیز چیئرمینز ءُ عہدیدارانی نیمگ ءَ کوئٹہ پریس کلب ءَ اشتاپی دیوانے بوتگ۔ آیاں گوشتگ، لوکل گورنمنٹ باید انت درستیں یوسیانی چیئرمیناں واک ءُ اختیار بداں ءُ آہانی فنڈ گیش کنگ ءُ 3 کروڑ کلدار ءَ سر کنگ بہ باں۔ صحبت پور ءَ کاج ءِ کشار تیار انت۔ صحبت پور ءَ ہمک پرزونگ ءِ سرا کاج ءَ گندگ بیت۔ زمستان ءَ مہلوک کاج ءَ شوق ءِ سرا وارت۔ کاج ءَ یک انچیں ہشکیں نیپگے، چہ آدگہ نیپگاں ایشی نیاد کم تر انت۔ کراچی دمگ نیو کراچی ءِ حسن بروی گوٹھ ءَ ہاک ءَ گوں جوڑ کتگیں گملہ، مٹکا ءُ چکانی لیبوک جوڑ کنگ باں۔ اے ادا جوڑ کنگ ءُ کراچی ءِ جتائیں دمگاں پجارینگ باں۔ پدا اے گوں جوانیں نیاد ءَ بہا کنگ باں۔ شہداد کوٹ ءِ مہلوک یک نیمگے ءَ دزی ءُ ڈنگی ءِ جنجال ءَ گوں دوچار کتہ، دومی نیمگ ءَ یلہ چریں کچکانی سبب ءَ آ باز تکانسر ءُ پریشان انت۔ یلہ چریں کچک دگانی سرا ءُ لوگانی دپ ءَ یلہ انت۔ اے درگت ءَ گچین بوتگیں جہگیر ءُ میونسپل کمیٹی دوئیں بے توار انت۔ انتظامیہ ہم بے بس ءُ لاچاریں، مہلوک پریشان انت۔ لاڑکانہ ہائی کورٹ روڈ ءَ تیز رفتار کارگاڑی ءُ ویگو گاڑی ءِ میان ءَ ڈیک ورگ ءِ ویلے پیش اتکگ۔ اے ویل ءِ آسرا ءَ کارگاڑی ءِ سواریں 30 سالی مجیب الرحمان جونیجو ءُ آئی گوار 25 سالی بچل ٹپی بوتگ۔ ریسکیو ٹیم ءَ ٹپی مردم نگیگیں جاور ءَ ٹراما سینٹر لاڑکانہ ءَ سر کتگ انت۔ ملک ءِ راجدپتر ءَ اولی بر سی پی ایف ءِ ردا 10 سال ءِ واستہ 20 ارب ڈالر ءِ ہزمہ گوں میان استمانی بینک ءَ وام ءِ گیشی ءِ واستہ شش مزنیں پڑاں چار ءُ گدار ءِ طریقہ کار ءِ واستہ اسکور کارڈ ءِ جاہ ءَ توجہ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس یحییٰ آفریدی ءَ گوشتگ، کوئٹہ ءَ شتہ بوتگاں، پنچ بار ایسوسی ایشن ءَ مسنگ پرسنز ءِ بابت ءَ شکایت کتگ۔ مسنگ پرسنز ءِ ایشو ءَ من ءَ سک تکانسر کتگ۔ سپریم کورٹ پریس ایسوسی ایشن ءِ ممبراں چیف جسٹس یحییٰ آفریدی ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، سپریم کورٹ ءِ ہر جج آزاد انت۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست گوشدارگ بوتگ۔ اے نیام ءَ پولیس حکام ءِ گوشگ انت، شہریانی بازیابی ءِ درگت ءَ ہمگرنچیں رپورٹ آمید گس ءَ پیش کتگ۔ پولیس رپورٹ ءِ ردا چار گار ءُ بیگواہیں مردم لوگ ءَ سر بوتگ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، ٹرائل ءِ نیام ءَ چشیں گل فریق ءَ چہ اسٹے آرڈر زوریت، ہما کس زانت آ قصوروار انت۔ 190 ملین پاکستان ءِ راجدپتر ءَ کرپشن ءِ درستاں مزنیں کیسے، معاف کتگیں اربوں کلدار ءِ زراں چہ القادر ٹرسٹ جوڑ کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ جسٹس امین الدین ءِ سروکی ءَ سویلینز ءِ فوجی آمید گس ءَ ٹرائل ءِ فیصلہ ءِ ہلاپ انٹرا کورٹ اپیل ءِ سرا سماعت کتگ۔ کیس گوشدارگی نیام ءَ وزارت دفاع ءِ وکیل خواجہ حارث ءَ دلائل داتگ، گوشتگ سپریم کورٹ ءَ آرمی ایکٹ ءِ سیکشن 59(4) کالعدم قرار داتگ۔ ایشی ءِ سرا جسٹس مندوخیل ءَ گوشتگ آرمی ایکٹ ءَ بعض جرمانی ذکر ہم موجود انت۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ القادر ٹرسٹ یک دروگیں کیسے، بانی پی ٹی I ءُ آئی لوگی بشرا بی بی القادر ٹرسٹ ءَ چہ سیادی نیست انت۔ القادر یونیورسٹی ءَ سیرت النبی وانینگ بوگ ءَ انت۔ نمل یونیورسٹی، شوکت خانم اسپتال و القادر یونیورسٹی بانی پی ٹی I ءَ جوڑ کتا۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ نیما چہ کوئٹہ ءِ سرکاری نادراہ جاہاں او پی ڈیز ءِ سرجم ءَ بائیکاٹ کنگ بوتا۔ اے سبب ءَ نادراہ جنجالانی آماچاں۔ اے موہ ءَ نادراہ پرائیویٹ اسپتالانی نیما دیم کتا۔ بلوچستان ءَ کان ءِ یک دگہ ویلے پیش اتکا۔ ضلع ہرنائی ءِ دمگ کھوسٹ ءَ دو کان جن کوئلہ ءِ کان ءَ کپگ ءَ چہ بیران بوتگاں، چشکہ پستگیں شش اے دگہ پوریاگر کشگ بوتگاں۔ بنشون ءِ ردا ضلع ہرنائی ءِ کھوسٹ کول فیلڈ ءَ اے ویل کوئلہ ءِ کان ءِ یک بارے زمین ءَ دبتا، اودا کہ ہشت پوریاگر کارا بوتا۔ بلوچستان ءَ گوستگیں چار روچانی نیاما کوئلہ ءِ کان ءَ پیش اتکگیں ویل ءَ 14 کان جن بیران بوتا۔ گوستگیں روچ ءَ ہرنائی ءَ کوئلہ کان ءَ دو کان جنوک بیران بوتا۔ ہرنائی ءَ شش کان جنوک پستا، چار ءِ لاش کشگ بوتگاں۔ گوادر ٹو کوئٹہ شاہراہ M8 سرا تربت ءِ دمگ جوسکان ناہ ءِ فیکٹری نزیک ءَ تراکے بوتا۔ تراک ءِ آسرا اتفاق منظور نامیں سول مردمے بیران بوتا۔ لاش اسپتال ءَ سر کنگ بوتا۔ رپورٹ ءِ ردا بیران بوتگیں مردم ریموٹ کنٹرول بمب ءَ نصب کنگ بوتا۔ پولیس ءَ گوشتگ کہ CTD ءُ اے دگہ ادارہ تراک ءِ نوعیت ءِ تعین کنگ ءَ۔ کوئٹہ ءِ نوائی دمگ ءِ جناح دگ گوستگیں بازیں ہفتگ ءَ چہ پرشت پروش ءِ آماچ اِنت ءُ دگ ءِ سرا کچرانی ڈیر لگتگ، چہ ایشی ءَ مہلوک ءَ جیڑہانی دیمپانی اِنت۔ اڈیالہ جیل ءِ ڈن ءَ میڈیا ءَ گوں تران کتا۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر خان ءَ گوشتگ، بانی پی ٹی I القادر یونیورسٹی ءِ مالک نہ اِنت، ایوک ءَ ٹرسٹی اِنت۔ القادر کیس سیاسی بنا جوڑ کنگ بوتا، مئے گما ناانصافی بوگا اِنت۔ بانی پی ٹی I ءِ سرا دباؤ ایر کنگ ءِ واستہ بشرا بی بی ءِ نام ہم القادر کیس ءَ ہوار کنگ بوتا۔ بانی پی ٹی I ءَ کیسانی پرواہ نیست، ما فیصلہ اش کنگ ءَ پد مروچی آمید گس ءَ اتکگیں۔ مارا فیصلہ ءِ وہد 11 بج دئیگ بوتا، مارا اعلیٰ عدلیہ ءَ چہ امید بوتا۔